السلام علیکم گلی راج مراکش وشی صوب گو من کائنات فقیر محمد اکبر پدش من مساڑیا وشت کنا گلی راج اکنو کے روز یکنو کے صوب تہا سچے پیش اللہ تعالیٰ لکھ میں نہ تگیریں کہ ہمارے شمار اکنو کے روز یکنو کے صوب داتا ان چکے قدرت نظام نے مگم آچارے کے ہم روز روز تر کے شپ تہاری اگار کنتے اور مارا شمارا ہمیں سکین رسی میں ہر جواری پشتا یک وشی ہستے گلی راج جکش میں سرپ دیتا ہم اکروچ مقصو متی وراغش میں انداد کنی ہیں جتا جتا پیڑا چھے ہم گرنچے مہمانا نہ دعوتیں کہ مجھے دو کوشش تھا کہ میں مراغش جوان بگزی اور ایک جوانی سرپ دی مارشما تک سر بھی بلی مروچ کی مراغش حوالہ ہے گپی بھی جشما سرپ دے کہ وشی ماہ کے ہستے ربیع الاول ماہ کہہ لگیں اور میں واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ودی بوا کے روچ کے نزدیک بوانے تو کوشش ہمیں بھی کہ میں اسلامی مراکش پہ ٹہنے اور اسپیشلی کیسے واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم میں ذکر و اذکار عام بھی کریں گو وزبتی صورتہ ہمیں آترا مروچی مراشتا ہم ایک وزبتی دیوانے کیسے برجم داشت گے میں کرام وزبت کشوکا کے باہر زورتا ولی مہمان میں سالین رخسان رخسانہ حبیب شاہ مانو کا وشت گندی مراشتہ کت کا باہر زورتا اور مانو کا ہمراہ داری کرنے گئے ماروق عبدالسلام شاہ پانو کا ہم وشت کن تھے مراشت تھا کہ کا باہر سوتا اور ہائی گما دیگے ہم میں کرا ایک وسبت خوشبو کے ساڑیاں مقدس عبدالسلام شاہ آوانو کا ہم وشت کن تھے مراشت تھا کہ کا باہر سوتا کوشش کریں مروچ کی مراغش تھا چا ماں نبی کریم صلی اللہ علیہ وسلم میں ذکر و اذکار وسبتی دیوان صورت دیما بھی اور برجا بھی داریں رب مہمان نے مگا مراغش دیما بریں السلام علیکم وعلیکم السلام کیسے آپ لوگ خیریت سے ہیں اللہ آپ کو خوش آمدید کہتے ہیں اپنے پروگرام میں اور جہاں ربیع الاول کا مہینہ چل رہا ہے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے ذکر و اذکار کو عام کرنے کے لیے یہ نعت خوانی اور یہ پروگرام ہم نے جو ہے نا منعقد کیا ہے اور آپ کا بہت شکریہ کہ آپ لوگ اس میں آئے سب سے پہلے چاہوں گی اس مقدس سلسلے کا آغاز ہم سے کریں حمد باری تعالیٰ سے کریں تو آپ سے چاہوں گی آپ سے گزارش ہے کہ حمد باری تعالیٰ سے پروگرام کا آغاز کیا جائے اللہ یا رب ہے بخش دینا بندوں کو کام تیرا یا رب ہے بخش دینا بندوں کو کام تیرا لا تک نہ تو سنائے ہم نے کلام تیرا لا تک نہ تو سنائے ہم نے کلام تیرا میں روم کیوں رو میں جی بڑھ کے کیوں نہ لوں میں روم کیوں رو میں جی بڑھ کے کیوں نہ لوں میں دیتا ہے رزق سب کو اے فیض عام تیرا دیتا ہے رزق سب کو اے فیض عام تیرا اللہ میں روم کیوں رو میں جی بڑھ کے کیوں نہ لوں میں روم کیوں رو میں جی بڑھ کے کیوں نہ لوں میں دیتا ہے رزق سب کو اے فیض عام تیرا دیتا ہے رزق سب کو اے فیض عام تیرا اللہ ہے تو ہی دینے والا پستی سے دے بلندی ہے تو ہی دینے والا پستی سے دے افضل مقام تیرا اعلی مقام تیرا افضل مقام تیرا اعلی مقام تیرا
Allah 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 Shamsu tuja Muhammad Badru tuja Muhammad Shamsu tuja Muhammad Badru tuja Muhammad Hai noor e paak roshan kar subah ko sham tera Hai noor e paak roshan kar subah ko sham tera Allah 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 Ya Rab hai bakhsh dena bandon ko kaam tera Ya Rab hai bakhsh dena bandon ko kaam tera La tak na tu sunaye humne kalam tera La tak na tu sunaye humne kalam tera Allah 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 زبردست باز جوان ماشاءاللہ باز وشی حمدے کیسے مارا مارو کو مقدس کیسے ہوتی وشی توارہ گوشتارین اور باز جوان کیسے مراگش بندہ تے شنکو ہوتی وشی توارہ لوٹا کے ماں نات رسول پاک صلی اللہ علیہ وسلم میں محفل دیما بنا پرچے کے نبی کریم صلی اللہ علیہ وسلم میں ذکر و اذکار عام کرنے کے ہاترا کیسے رب العالمین وقت خوشیت کے ماں چ فرشتہ نے محفل بعد رسول پاک صلی اللہ علیہ وسلم میں ذکر عام کرنا تو اے بندہ شما ہم پتی کیسے محفل تہا واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم میں ذکر عام بھی کرنے تو کو وسبتا وسبت بیسکلی کیسے ہو چکے نبی کریم صلی اللہ علیہ وسلم میں تعریف و توصیف ہو گوں کیسے یہ محفل عام کوشش کرنے کہ واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم میں زندے اما باہر دیما بیارن کہ واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم میں اخلاق واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم میں زندگی گزارنے کے کیسے طریقہ او پدا نبی کریم صلی اللہ علیہ وسلم سے چھ گیش مہر کیسے ہوتی امت اگو آئیے مدیما بیارے تو مرما کیسے اولی کیسے نعت نے مگا اولی کلام نے مگا کہ واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم تعریف توصیفہ کیسے بیان بھی مارو کہنے مگا مارو آپ کی طرف آؤں گی کون سی نعت آپ پڑھیں گے یا نبی یا نبی یا نبی نظر کرم فرمانا یا نبی نظر کرم فرمانا غسنین کے نانا اے غسنین کے نانا اے غسنین کے نانا زغرا پاک کے زغرا پاک کے زغرا پاک کے صدقے میں ہم سب کو مدینے بلانا اے غسنین کے نانا اے غسنین کے نانا اے غسنین کے نانا اے غسنین کے نانا آپ کے در کا ہوں میں بھکاری آپ ہے میرے داتا آپ کے در کا ہوں میں بھکاری آپ ہے میرے داتا سارے رشتے ناتوں سے ہے پیارا اپنا ناتا سارے رشتے ناتوں سے ہے پیارا اپنا ناتا آپ تو گے آپ تو گے آپ تو گے آتا گے جن کو سب کی لاج نبھانا اے غسنین کے نانا اے غسنین کے نانا اے غسنین کے نانا اے غسنین کے نانا
बिसाया गे लेकिन दो जग पर है आपका साया। बिसाया गे लेकिन दो जग पर है आपका साया। अर्श मौला बना मौला दीद को रब ने बुलाया। अर्श मौला बना मौला दीद को रब ने बुलाया। हशर तलक ना हशर तलक ना हशर तलक ना होगा किसी का ऐसा आना जाना। ऐ गसनैन के नाना ऐ गसनैन के नाना ऐ गसनैन के नाना ऐ गसनैन के नाना। सज गई है मीलाद की महफिल क्या है खूब नजारा। सज गई है मीलाद की महफिल क्या है खूब नजारा। कैफो मस्ती में डूबा गए देखो आलम सारा। कैफो मस्ती में डूबा गए देखो आलम सारा। आप तो गए आप तो गए आता गए जिनको सबकी लाज निभाना। हसनैन के नाना ऐ गसनैन के नाना ऐ गसनैन के नाना गसनैन के नाना। या नबी या नबी या नबी नजर करम फरमाना। ऐ गसनैन के नाना ऐ गसनैन के नाना। सुभान अल्लाह माशाल्लाह पास वशे तवारा नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम वस्बत मारुका मारा गोश दारिन को नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम हम जहाँ जिक्र कहते हमारे उची बंद होती जिंदगी दे आवड़ा कैसे मती जिंदगी वाजिन कुत न कन गए यहाँ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम कैसे सुन्नत सलाम पेरा ने को मोहब्बत वाजे रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम होती उम्मता को सकवास केश होता नहीं उम्मता कैसे वाजे रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम छिक्का हद्दा मोहब्बत है। हाँ हम वादा जाहिर कहते कि हम वादा अवती जिंद तहा छे वड़ा कैसे अवती जिंदा चून गाजी ने गए। आया हम वड़ा कैसे इंसाफ कन गए। आया हम वड़ा अदल कन गए। आया हम वड़ा मेहर दोस्ती दारे गए। आया आइए इखलाक हम वड़ा आया आमा अंदाज़ा कैसे उती मस्त रंगों उती कस्त रंगों पेश काए गए। आया नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम पैमा उती जिंदगी कैसे तमाम तकालीफ़ा बर्दाश्त करने गए। आया हम वड़ के नए वाजे रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हर बाहर आ कैसे रब्बे शुक्र अदा कोता और शुक्रगुजारी कोता। आया माँ उम्मती हम वड़वती जिंदा कैसे रब्बुल आलमीन जैसे सजदे शुक्र अदा करने गए या न करने गए। तुम्हारा लूटित थे कि मैं कसाने कसाने चीज़ें से इखलाक के तहा कैसे बेहतरी ब्यारे वती नमाज पाबंदियाँ बेकने वती कैसे सुनत सरामल पेरा बेकने नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ताकि मैं जिंद कैसे आसान बीबी और वश्तर बीबी कहें वती कैसे सरहाल होती कैसे वजबती दीवार दीमा भरे मैं गुमा मुकदस कैसे हम साड़ियाँ तो मुकदस से नहीं करवें कि मुकदस से कोशे वो वजबती कैसे मेरा गोश बदार ने जी मुकदस आपकी तरफ आऊँगे। कौन सी नात पढ़ेंगे आप? मोहम्मद मुस्तफ़ा जी शोर मोहम्मद मुस्तफा आए बागारों पे बागानाई। मोहम्मद मुस्तफा आए बागारों पे बागानाई। जमीन जन्नत की खुशबू बार बार आई।
زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی محمد مصطفیٰ آئے جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں قمر کی چاندنی قدموں پہ گونے کو نثار آئی قمر کی چاندنی قدموں پہ گونے کو نثار آئی محمد مصطفیٰ آئے بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے مگر آئی تو لے کر دو جگہ کا تاجدار آئی مگر دو جگہ کا تاجدار آئی محمد مصطفیٰ آئے حلیمہ دو جگہ قربان گو تیرے مقدر پر حلیمہ دو جگہ قربان گو تیرے مقدر پر تیرے کچے سے گھر میں رہے مت پروردگار آئی تیرے کچے سے گھر میں رہے مت پروردگار آئی محمد مصطفیٰ آئے وہ آئے تو منادی ہو گئی سن زمانے میں وہ آئے تو منادی ہو گئی سن زمانے میں بغار آئی بغار آئی مدینے کی بغار آئی بغار آئی بغار آئی مدینے کی بغار آئی محمد مصطفیٰ آئے بغاروں پہ زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی محمد مصطفیٰ آئے جزاک اللہ ماشاء اللہ بعض وش کلام اور بعض خوبصورتی اندازہ کیستے ہمارا مقدسا گوش دارین اور یہ تھا کیستے ہمارا کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تعریف و توصیف ہم اندازہ بیان کو تگت کہ مردم وضبط تہا کیستے گار بت تگت اور پدا نبی کریم صلی اللہ علیہ وسلم تعریف و توصیف ہم کا کیستے گپ مردم بیکا یا ماں کدی اگر گپ کرنے کا لگ گئی تو انچھو سرپت بھی کہ الفاظ نہ رس گئے نہ جانے کی کجام خوبصورتی الفاظ ہے کیسے مردم واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم تعریف ابھی کا وہ یہ سرپت نبی کہ چون وڑا اچھی انداز ہے کیسے مردم ہوتی دلے وہاں گا کیسے بیان بے کا ماں گا بیچارے واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم زند واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم انداز ماں اچبر مطلب بیان کو نہ کریں کہ خوبصورت ورڈس نہ رسی مارا الفاظ نہ رسی مارا مزید اردا کیسے برجا دارا گٹا بلدا کا سانی اوشتے وادت کا اوشتے مگر ہمیں پدک کا ہے ساڑی میں گھما لوں